يار اڄ وئي وئي گهر بور ٿي آيون اڄ ڪا ٽل ڪريون پر هاڻ ٽل ڪهڙي ڪريون يار جي مزو وڏو اچي وڃي. آئي سوچ اچي وئي. پير هڪ ٿي ويو. ڪوڏوء نه اڄ فون ڪري ڪوڏوء گهرائين هت ان اڌ رولينس. ها ڪوڏو ڪٿي آهين؟ ها يار تون بيٺو آهين روڊ تي ڪلي هلين ٿو؟ هائو تو پڪوڙي ڏٺو مان ته تون اچ ٿو سو جا ٿو ٿي اڄ هل صحيح اچ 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 بيٺو آهيان ها اتان تو آ ڪيئن ٿي وٺڻ تون هوت ٻاهر ته نه کڻي اچ ٺيڪ آ. هل رڳو مان کي جيڪو نه رڳو مان کي شوق ليٽ ڇڏي جو روڊ تي بيٺو آ صحيح آ هائو پوء مون ڳالهه آ ته رات ۾ تو جڏهن مان کي ڊپ لڳا توکي به ٿو لڳائي ني مو به هيرل ڇو ٿو چوي روڊ تي گهرائين. پڪوڙي هن شيء ڇڏيندو ئي ڪونه. پڪوڙا منهنجو سوٽ ٿو مان گهرائي تون مان ڪو ٿو گهرائين نصيبا چپ ڪر غصو يار. پڪوڙي آخر اسان گهريو گهر مان ٻاهر ڪڍ. مان کي رڳو شوق ڪريٽ ڇڏي پوء گهڻڪ وڃي ٿي. اي ڪوڏو خوش هين؟ خوش هين؟ هائو اي هيترا چلا مڙي ٿي آيو. آن ته ڏنوس. سو مان چيو ڇورا جيڪي آهن تن مان مان روز شوق ليٽ ڇڏي اچو. اي وا پڪوڙي نشو لڳو آهي اسان کي مٿو ئي کائي ٿي ڏئين. ها ڏٺو يا تو ان ڳالهه تان چيو ته هن ٿي نه اچندا هي خواري ٿا ڪن هتان هي. اي نصيبا سڀاڻ ڪڏهن مان به ڪو ٿو ٺهان ماسي به گهٽ وڌ ڳالهائي. ها ڀئي آ اوي وري هلون. ها هلون. پڪوڙي نشو. ها وڃو وڃو. ننڊ ئي ڦٽائي ڇڏيائين. ها وڃن هتي. ڌڪڻ ڀاڪڻ ڌڪڻ. ها هلاڻ. وٺيو ته وٺيو ته ڇوڪرا وري هتي ته ماٽان ڪٽارائين. هلون. هل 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 هل. ڪوڏو ڳالهاء ته سهي يار تو وٺي آئين ڪچهري لاء تو ته ڳالهائي ڪو ٿو اچي يار. گهٻراهٽ ٿي ڇئي رات. اري يار ڇوڙ. ڪوڏو. چور ائين ته چور ائين ساهه ٿي وڃي ويهه تون ته صفا چڏڻو آهين. نه ٿورو هٿ تاڙي ڏي. نه هٿ ڇڏ هٿ ڇڏ. هٿ تاڙي ڏي. ٻڌ. ها ايڏو دلير آهين هت ڀل شينهن اچي وڃي نه شينهن پر با ڪو جڏهن تون صفا ڀاڄو آهين مڙيا تون ماسين جڏهن ته به چٽين ٿو. اي مان کي ڊپ ٿو ٿئي. ها ويٺو آهين تون ٽينشن نه وٺ. او هو سامهون ڪلي واري بتي پئي ڏسي نڪرو آهين ها ته پڄي وياسين. هلنداسين وچان وچان هلنداسين. نه ڪلي ۾ هير ڪم ڪهڙو آ. دوا تو وٽ آهن دوا. گروپن دوا ڏٺي آهي؟ ها. هائو. مان گهر ڇڏيو. ٻڌ. ها ڪونهي ها مان ٻيو ڪڍيو مان ٻرو آيو آ. ڪوڙو ته ڪيڏو آهي ڪٿان ٻرو. هلو. هلو اسٽور تان دوا وٺي ٿو ڏين. هٿ تاڙي ڏي ڇڏ. هٿ ته ڪڍ هٿ ته ڪڍ ٿورو وک ته ورائي هلون. اهي جوڳين جا ڪتا نه ها ته تن پاسي تي ٻيو جني بني پار ڪو ٿو اچي. ڪوڏو ٻه منٽ ويهه ويهه ڪچهري ڪري ٿڪي پيا آهيون. لاڙي يار رات سڄي جيڪو سو آ ويهندو ئي ڏينهن سڄو ستو پيو هوندو وڏو مزو رات جو ويهڻ وڏو مزو. هلو گهر هلون. گهر هلون ٿا اڃا ته ڪلهه ئي ڪونه آهيون پنا. ٻڌ اي روزي ٽيم تي يار پڪوڙا ته ماڻهو کائي پوء ماڻهو يار جلاب اچي وڃن. جي ڪونه پڪوڙا تان تو کائين ڊيلي ماڪ ته ڪودا اچن. ماڪ ڇي يعني يار نيراني پيٽ ته ماڻهو کائي نه پوء ڇو وڃن يار. ٻڌ گاڏي ٻاڏي هونئن روڊ تي ڪونهي اهي هت ويهه ٻه منٽ ته جھڙا پڙي ويو هت پريان وئي پيشاب ڪري پوء هليا هلون. نه توسين گجو ٿو هلي نه پنهنجي سئوٽ سين. تون آ پيشاب ڪري تو ته ڌپ اچندي يار. پوء تون هيئن ڪر هت اولو ڪئي ويهي رهان ٿو پر نهاري ڪو ٿو. هتي يار ڳالهائيندا ماڻهو چوندا روڊ تي ٿا پيشاب ڪن گاريون ٿا ڏين جنهن گاڏي جو ٽير ڪنو ٿيو نه سوچيا هت الائي ڪير ڦاٽي ويو ائين ڪري پٽو. يار جلدي اچ اچ وڃ يار وڃ. ٻن منٽن ۾ ٿو اچين. جلدي ڪري يار. آهو ڊپ مٿا ڪر. ڇوڪري ڇوڪري مانجو ڳالهاء ٻڌين پيو نه. ڇوڪري ڇوڪري ڪلي هلي ٿو. ڇوڪري ڇوڪري ڇوڪري. ڇوڪري مان ڊيهه جي بيماري آهي. ڇوڪري ڇوڪري ڪوڏو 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 مار کان پيا هي ته بيهه اچي ويو. هاڻي جيڪي روڊ تي ماڻهن ڏٺو ته ماڻهن چيو هن ڇو ڪيائين هي بيهه اچي ويو. ڪوڏو اي ڪوڏو اي آئي آ آئي اتي اتي مار پا ڇو ٿي ويو؟ پنهنجو بلڊ پريشر هلون ڪيڏي ٿا هلون؟ گهر ڪلي آندو ٿو هلي. ها ڪلي ٿو نه هلي. هلو گهر هلون. نه ڪلي هلون اي پڪوڙا. نه پڪوڙا گهر کڏ م هل. اي هي ڇو يار؟ بلڊ پريشر وڌي ويو احمد ڊاڪٽر پر مان وٺي هل. ٻڌ. منهنجو بلڊ پريشر ٿي ويو. دوا کڻي هلون ٿا.